انہاں دے۔ تھوڑا ہی پڳا ودھا کھڑو نا۔ بس ٹھیک ہے۔ دعا برائے وارث حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدۃ اوصینی، یا مولتی یا سیدۃ اوصینی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیویں آقا فرمیندے نے، جیڑھا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق اچ اضافہ ہووے، او بندہ اساں 14 دی ذات تے کھلے چہرے نال، اچی آواز نال صلوات پڑھے۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جیویں سیدہ دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جیویں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے صاحبان ݙوہیں ہتھ بلند کر کے مل کے نعرہ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات، غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ میرے پیارے بابا جی سید محسن عباس بخاری صاحب دا اے پرخلوص اہتمام، 10 ݙینہاں دا خرچ اخراجات، لنگر نیاز، پاک بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ خصوصاً بالخصوص بابا سید محسن شاہ صاحب دے والدین، بابا سید اعجاز حسین شاہ صاحب بخاری صاحب دے والدین، خانوادہ عبدالحکیم شاہ صاحب دے، مالک اللہ جتنے مومنین ٹر ڳئے نے ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما۔ بابا محسن شاہ جی کوں نال پتراں دے، عزیزاں رشتہ داراں دے آباد تے شاد رکھ۔ حاضرین دے گناہ معاف فرما۔ بے اولاداں کوں حیاتی آلے وارث عطا فرما۔ جتنے عزادار نیک حاجات گھن کے ہن مالک اللہ، ایں ذکر دے صدقے انہاں عزاداراں دے نیک حاجات پورے فرما۔ ہر عزادار ماتمی دے دل دی ہکا صدا ہے، ساݙے وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں تھوڑے وقت اچ مکمل مجلس پڑھنا چاہنا۔ ڈیرے والے پریشان تھی ڳئے ہوسن، میں اتنا ہی تھوڑا نہیں پڑھنا جتنا تساں پریشان تھی ڳئے ہو۔ پوری کائنات اچ چاچا امداد حسین، بابا محسن شاہ جی بھائی جان، پوری کائنات اچ میرے شیعہ سنی بھائیو، دو ہستیاں دے گھر سب توں زیادہ موجود ہن۔ کیڑھیاں ݙو ہستیاں؟ میرے شیعہ سنی بھائیو، جنہاں دو ہستیاں دے گھر بھائی جان سب توں زیادہ بزرگو کائنات اچ زیادہ موجود ہن۔ ڈیرے آلیا کتنے سر ہلیسن سہی تے کتنے عزادار زباناں ہلیسن۔ پہلی ہستی ہے توحید، ݙوجھی ہستی ہے حسین۔ جیڑھا کہیں خیال اچ ٻیٹھے غلام عباس بلوچ اوندا ذمہ دار نہیں، جیندے دل اچ حسین وسدے تے جنت اچ ٻہہ کے گرمی کوں دور کر کے جنت دا ماحول بݨائی ٻیٹھے۔ نوکر اوکوں توجہ دی دعوت پیا ݙیندے، چلو بھائی جان اتھوں آسان کر کے چا آکھاں جو میݙے نال سارا پنڈال ٻاہر آلے وی ٻول پوون ایں سطر تے۔ پہلی ہستی ہے اللہ، ݙوجھی ہستی ہے حسین۔ ڈیرے آلیا، اللہ دے گھر دا ناں ہے مسجد، حسین دے گھر دا ناں ہے امام بارگاہ۔ بخاری صاحب، ݙیکھساں تہاݙے مجمع اچ کتنے سر ہلیسن خان جی تے کتنے زباناں ہلیسن۔ اللہ اور حسین دے گھر اچ آوݨ کیتے بزرگو، بھائی جان، ہک تھوڑا جیہاں فرق ہے۔ کیڑھا فرق ہے؟ اللہ دے گھر اچ آوݨ کیتے انسان کوں شریعت دا پابند ہووݨا چاہیدا ہے، حسین دے گھر اچ آوݨ کیتے انسان کوں غیرت مند ہووݨا چاہیدا ہے۔ اے ہتھ سلامت رہن، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہو۔ توجہ ہے نا سارے صاحبان؟ توجہ ہے، راضی تے ٻیٹھے ہو نا؟ اللہ دے گھر اچ او آ سڳدے جس بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے۔ جیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے، گدائی آلیا، تہاݙی سوہݨی توجہ دی قسم ہے، او دین اسلام اچ داخل ہو ڳئی ہے۔ تے حسین دے گھر اچ او آ سڳدے جیڑھا غیرت مند ہووے۔ اے لائیو چل رہی ہے، پوری دنیا ویکھ رہی ہے میرے سامݨے۔ میں اے آکھ سڳداں دعوے نال، ہک ڈیرہ غازی خان دی او دھرتی ہے جتھاں ملک دے ہر کونے چوں میکوں عزادار چہرے نظر آ رہے۔ تے پورے ملک دے مجمع اچ بابا جی، میں کائنات دی قیمت دی سطر تہاݙے امام بارگاہ اچ پڑھنا چاہنداں۔ کوئی ہے تہاݙے مجمع چوں جیڑھا کھڑا ہو کے آکھے، توبہ نعوذ باللہ، میں اللہ دے گھر اچ ہندوآں کوں ویندا ݙٹھا ہے؟ کوئی ہے؟ نہیں۔ ہندو جݙیں ویسی بھائی جان، او اپݨے مندر اچ ویسی۔ کوئی ہے سئیں جیڑھا آکھے میں سکھاں کوں ویندا ݙٹھے؟ سکھ جݙیں ویسی بزرگو، اپݨے گردوارے اچ ویسی۔ کوئی ہے جیڑھا آکھے سئیں میں عیسائیاں کوں ویندا ݙٹھے؟ چاچا جی، عیسائی جݙیں ویسی، مجلس دی زینت لوگو، تہاݙے کول دعا گھنݨی ہے، جݙیں ویسی اپݨے چرچ اچ ویسی۔ بابا محسن شاہ جی، ویکھساں ہݨ کتنے سر ہلیسن تے کتنے زباناں ہلیسن۔ آ ہک گھر کائنات دی تیکوں نوکر ݙکھاوݨا چاہندے، جتھاں دنیا دے خان جی پورے مذاہب اکٹھے نظر آندن۔ ڈیرے آلے، او کیندا گھر ہے؟ او حسین ابن علی دا گھر ہے۔ اے ہتھ ذریعۂ حسین المس ہوون بابا، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہوون۔ سارے ٻولو۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ توجہ ہے نا سارے صاحبان؟ بابا جی، او کیندا گھر ہے؟ او حسین ابن علی دا گھر ہے۔ خان جی، میں اس بھائی سے، جہانگیر عباس، میں اس گھر اچ تیکوں ہندو وکھا سڳداں۔ کیندے گھر اچ؟ حسین دے گھر اچ۔ تیکوں سکھ ݙکھا سڳداں، تیکوں عیسائی وکھا سڳداں۔ یاد رکھے میرے شیعہ سنی بھائیو، سکھاں، ہندو، عیسائیاں تے لوکاں سوال اٹھائن بابا جی، کݙاہیں تہاکوں اساں اللہ دے گھر اچ ویندا نہیں ݙٹھا۔ جݙیں ݙٹھا سے یا حسین دی مجلس اچ ݙٹھا سے۔ یار جیڑھا حسین دی مجلس سݨݨ آیا ٻیٹھے، نوکر کوں ٻولݨ دی دعوت پیا ݙیندے۔ کݙاہیں تہاکوں ݙٹھا سے تساں ماتمی جلوس کیتے سبیلاں لئی کھڑے ہو؟ کݙاہیں تساں ماتمی عزاداراں کیتے لنگر تے دسترخوان وچھیندے پئے؟ تیݙے دل اچ حسین وسدے تاں وت علی علی ضرور کریسیں۔ تیکوں چپ تے ناز ہے، بابا محسن بخاری، میکوں نجف دے والی دی ادا تے ناز ہے۔ ڈیرے آلیا، جس بندے وی ہندو سکھاں تے بھائی جان سوال کیتے، ہندو سکھ عیسائی اس دے پاسے ویکھ کے آہدن، عقل دا علاج کر، حسین کوئی شیعہ سنی دا امام نہیں، حسین محسن انسانیت۔ یاد رکھ، صبح توں لے کے شام تک توں گھر توں ٻاہر رہندیں، شام ہوندی ہے، پہلا قدم چار دیواری دے اندر رکھدیں۔ ٻلیسی او جیندے دل اچ حسین وسدے، جݙاں پہلا قدم رکھدیں، تیݙی نگاہ پوندی ہے، اے تیݙی ماء ہے، اے تیݙی بھیݨ ہے۔ ٻولے او جیڑھا حسین دا نوکر ہے، اے تیری ماء ہے، اے تیری بھیݨ ہے، اے تیری دھی ہے۔ یاد رکھ، جیڑھا ماء بھیݨ دی تمیز ݙسے، اسے زندہ ضمیر دا ناں حسین ہے۔ علی یا علی یا علی مدد، حق حیدر۔ زندگی دراز ہو۔ راضی تاں ٻیٹھے ہو نا سئیں؟ تھوڑا جیہاں پہلے آلا، تھوڑا ہک ماحول ذہن اچوں کڈھ چھوڑ۔ میرے شیعہ سنی بھائیو، بانیان دے اختیار اچ ہوندے، ساݙے وس اچ نہیں۔ ساݙا کم ہے نوکری ݙیوݨا، ماحول کوں آپ سنبھالن۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ میرے شیعہ سنی بھائیو، حسین کوں من، حسین کوں سوچ نہیں۔ آؤ بسم اللہ محسن وے۔ میرے شیعہ سنی بھائیو، اے محرم دے چن چڑھے نا سئیں، دشمن حسین گھراں چ ٻہہ کے ڳلاں کرݨیاں بیٹھکاں تے شروع کر ݙتیاں۔ ایندیاں صدیاں توں کوشش ہے کہ میں ذکر حسین مٹا ݙیساں ڈیرے آلیا، لیکن دشمن حسین ذکر حسین مٹاوݨ توں پہلے ہک واری علیحدہ کمرے چ ٻہہ کے اتنا سوچ گھن کہ ذکر مٹاوݨ آلے مٹ ڳئن، ذکر حسین نہیں مٹا۔ بسم اللہ، مالک صحت ݙے، زندگیاں تہاݙیاں دراز ہوون، ٻچاں نال آباد ہووو۔ میں تاں دعا ہی کر سڳدا۔ ذکر حسین سائیں، چاچا امداد، بزرگو، مٹاوݨ آلے مٹ ڳئے۔ ذکر حسین بھائی جان، چاچا جی، نہیں مٹیا بھائی جان۔ لیکن ذکر حسین مٹاوݨ توں پہلے دشمن حسین نال، بھا محسن شاہ جی، بھائی محسن عباس، میں ہک ڳل کرݨا چاہنا، میں اوندے نال کیڑھی ڳل کرݨا چاہنا؟ ذکر حسین مٹاوݨ توں پہلے دشمن حسین ہک واری حسین دی ابتدا کوں ݙیکھ، ہک واری حسین دی انتہا کوں ویکھ۔ اڄ ڈیرے دا مجمع سارا پنڈال اٹھی کے داد ݙیوے نا، بھا محسن شاہ جی، داد دا وزن تھوڑے بھائی جانی، ہکی سطر دا وزن زیادہ ہے۔ آ دشمن حسین، تیکوں غلام عباس بلوچ بکھر آلا حسین دی ابتدا تے انتہا ݙسݨا چاہندے۔ حسین دی ابتدا ای ہے، حسین دنیا تے آئے تاں فطرس کوں شفا ملی ہے، حسین دنیا توں ڳئے تاں حر کوں جنت اچ گھر ملا ہے۔ یار ٻولا کر، یار ٻولا کر، جے اللہ زبان عطا۔ توجہ ہے نا سارے صاحبان؟ عزادار آسے رہندے، تیرا دھیان مجلس آلے پاسے ہووے۔ ہک واری حسین دی ابتدا کوں ویکھ، حسین دی انتہا کوں ویکھ۔ حسین دنیا تے آئے تاں فطرس کوں شفا ملی ہے۔ حسین دنیا توں ڳیا سائیں تاں حر کوں جنت اچ گھر ملے۔ چلو، تاریخ دی ہک سطر میݙے سامݨے آ ڳئی ہے۔ باؤ جی، تہاݙا ماحول اتنا سوہݨا ہے کہ میݙا دل آہدے میں اڄاں ݙیڈھ گھنٹہ ٻیا پڑھاں۔ تے چلو، ہک تاریخ دا جملہ تہاݙے مجمع دے حوالے بھائی جان کراں چا۔ اے شفا تاں ملی ہئی حسین دے جھولے نالوں، اے فطرس کوں سزا کݙاں ملی ہئی؟ زندگی دراز ہووی میرا چا۔ زندگی، آخر سزا تاں ملی ہئی نا۔ سزا کݙاں ملی ہئی ڈیرے آلیا؟ سزا ملی ہئی فطرس کوں حضرت عیسیٰ علیہ السلام دے دور اچ۔ حضرت عیسیٰ علیہ السلام توں لے کے محمد مصطفیٰ دی آمد تک صاحب کتاب لکھدن بابا جی وچ 500 سال the gap گزرے۔ کم از کم خان جی ایندے وچ 10 توں 11 پشتاں گزرین۔ تاریخ دی بات تے داد دی ضرورت نہیں ہوندی، توجہ دی ضرورت ہوندی ہے۔ اللہ دی کلی رحمت دا ظہور ہوئے، فطرس کوں شفا نہیں ملی۔ علی بادشاہ دا ظہور ہوئے، فطرس کوں شفا نہیں ملی۔ جناب سیدہ دی آمد ہوئی ہے، فطرس کوں شفا نہیں ملی۔ ڈیرے آلے کتنے ٻلیسن تے کتنے سر ہلیسن۔ سرکار حسن مجتبیٰ دا ظہور ہوئے، خان جی شفا فطرس کوں نہیں ملی۔ حسین دا ظہور ہوئے، فطرس کوں ملی ہے شفا۔ و دشمن حسین تیکوں منݨا پوسی، جیندے تے اللہ ناراض ہووے، اوندا وسیلہ حسین بݨدا ہے۔ جیڑھا چپ رہ ڳیا، او ساری زندگی چپ رہ ویسی بابا۔ جیندے تے اللہ ناراض ہووے، اس دا وسیلہ حسین بݨدا ہے۔ فطرس کوں شفا کتھوں ملی ہے؟ حسین دے جھولے نالوں۔ ملی کیویں ہے؟ اے ایویں کیتس پر مس۔ حسین دے جھولے نال سہی بھائی جان۔ پر مس کیتس نا بابا جی، بھائی محسن۔ اے پر مس کر کے ملی ہے شفا۔ زمین توں کیتس آسمان دو پرواز۔ خان جی پرواز ہی کریندا ویندے تے اچی آواز نال آہدے، من مثلی وانا عتیق الحسین، کوئی ہے مجھ جیسا جیڑھا حسین دا آزاد کردہ غلام ہووے۔ میں تاں ایویں پڑھنا جیویں نمازی نماز پڑھدا ہے۔ میرے شیعہ سنی بھائیو، چلو ہک ہور روایت پڑھ ݙیواں بابا جی، تاریخ دا جملہ میرے سامݨے آ ڳئے۔ اے حضرت نوح علیہ السلام تے امت پتھراں دی بارش برسائی۔ اللہ دا نوح نبی پتھراں تلے دب ڳئے۔ صاحب کتاب لکھدن، جبریل امین آیا، اپݨے ملکوتی پراں دے نال خان جی اللہ دے نبی توں بابا جی پتھر ہٹائن سہی۔ پتھر ہٹائن، اپݨے پر مس کیتس نبی دے بدن نال۔ نبی کوں ملی ہے شفا۔ وت دشمن حسین تیکوں منݨا پوسی، جیکوں فرشتاں دے پر مس کرݨ نال شفا ملے، اوکوں نبی آہدن۔ جیندے جھولے نال فرشتاں کوں شفا ملے، کائنات اچ اوکوں حسین آہدن۔ جیڑھا چپ رہ ڳیا، او ساری زندگی چپ رہ ویسی ݙیرے آلے۔ طبیعت گھبرا تاں نہیں ڳئی نا؟ راضی تاں ٻیٹھے ہو نا سئیں؟ میرے شیعہ سنی بھائیو، حسین کوں من، حسین کوں سوچ نہیں۔ حسین محسن انسانیت ہے۔ واحد ہستی ہے حسین جس کو اللہ نے 50 صفات ایسے عطا کیتے جیڑھے اور کسے ہستی کوں اللہ نے عطا نہیں کیتے۔ اوندے وچوں دو صفتاں پڑھݨا چاہنداں۔ پہلی صفت، ہر شب جمعہ 1,24,000 پیغمبر حسین دی زیارت کوں کربلا آندے۔ پوری توجہ کریسو سئیں۔ دوسری صفت، مٹی کھاوݨے حرام۔ کیونکہ ساݙا باپ آدم بھائی جان مٹی چوں خلق ہوئے۔ جئیں مٹی کھادی ہے، بابا محسن عباس بخاری صاحب، او ایویں سمجھے اپݨے باپ آدم دا گوشت کھادے چاچا امداد حسین۔ میرے شیعہ سنی بھائیو، میݙے چھیویں آقا پئے فرمیندن، ساݙے حبدارو، یاد رکھائے، جیڑھا بندہ خاک شفا چکھ کے دنیا توں چلا ڳیا ہے، اوندے تے ہے جہنم دی اڳ حرام۔ جیڑھا نہ ٻولا، او کݙاہیں وی نہ ٻولیسی وت۔ پھر میرے چھیویں آقا پئے فرمیندن، کائنات دی قیمت دی سطر آکھݨا چاہنداں، اپݨیاں ماواں تے بھیݨاں دے حصے دی اے فضیلت دی سطر ہے جو میݙی ماء بھیݨ اے ڳل پلے ٻدھ گھدی، ساری زندگی فیدے چ راہسی، اولاد نیک راہسی۔ میرے چھیویں آقا پئے فرمیندن، ساݙے حبدارو، یاد رکھے، جݙاں تہاݙے گھر اچ کوئی ٻچہ پیدا ہووے، سب توں پہلی خوراک، چلو بکھر دی زبان اچ آکھاں، پہلی گھٹی آب فرات دا پاݨی تے خاک شفا ملا کے ݙیو۔ میں اللہ دے علم دا چھیواں وارث وعدے نال پیا آہداں، پوری زندگی دے وچ او ٻچہ نہ کݙاہیں حسین کوں سوچیسی، نہ علی کوں بھونکسی۔ اے ہتھ سلامت، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہووے۔ زمانہ حسین دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا تاں عید دے ݙیہاڑے مسلم دے یتیم حارث دیاں منتاں نہ کرن ہا۔ کیونکہ میرا بھائی وی پہلے پڑھدا پیا ہا، لیکن ہر پھل دی اپݨی خوشبو ہے۔ صرف جنازے نہ ہوندے تاں میں مضمون نہ پڑھاں ہا، لیکن نہیں، سید رو کے میکوں آکھے، غلام عباس، کوئی رووے نہ رووے، انہاں جنازیاں دے وارث بھیݨیں تاں آئیاں ہوئیاں ہن۔ جتھاں بھراواں دے جنازے ہووے، بھیݨاں ضرور آندیاں۔ حکم ݙتا نے کہ ساکوں جوڑی دا مصائب پورا سݨا۔ جنازہ کوں دیر نہ کراویں زیادی، جو اڳے مسلم دے یتیماں دا جنازہ چاوݨ آلا ہی کوئے نہ۔ اڄ 5 محرم ہے، اڄ منت دا ݙینہہ نہیں، باقی 5 ݙینہاں دا زینب دا بھرا مہمان رہ ڳئے۔ اڳلے سال او روسی جیڑھا ہوسی۔ روسیں اتنا، میݙی مصلے تے پنی ہوئی خرائط ہے۔ بابا تیݙی سال دی حسرت ہے، میں کنجوست کہیں مجلس اچ کہیں جاہ تے وی نہیں کریندا۔ میں ایویں مصائب پڑھداں جیویں بھیݨ بھرا دی عطا ہے۔ میݙے شیعہ سنی بھائیو، بابا، ہائے۔ عزادار ہے نا، تساں چلو، بزرگ ہے، میں ڳل نم پیا کردا۔ تساں ݙٹھا ہوسی کہیں بھیݨ دا بھرا مر جاوے نا، تے گھر اچوں جنازہ اٹھیندا ہے۔ اے میݙیاں ماواں تے بھیݨاں بہتر ڄاݨدیاں ہن، بھیݨیں دروازے تک جنازے نال آندیاں ہن۔ رووݨ آلے جݙاں جنازے نال بھیݨاں آندیاں ہن نا، میں حسین دا ذاکر ہاں، مہمان ہاں، ہتھ ٻدھی کھڑاں۔ محسن شاہ، میں ایں مجمع دی منت پیا کرینداں، جیں ویلے جنازے آون وت مومن جنازے توں نہ ݙکھائے۔ کیونکہ دروازے تک ایں مسلم دیاں دھیاں بھراواں دے جنازے نال ہوسن۔ رو رو کے آکھسن، بھلا ہووے تساں مونڈھا ݙیو چا، انہاں دے دفناوݨ آلا کوئے نہ۔ صدقے، صدقے، صدقے۔ صبح ہتھ نہیں بنھݨے چاچا، ہتھ نہیں بنھݨے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ لکھ واری آکھاں، عید دی رات کوفے دا قید خانہ، مشکور دروغ آہدے، میں ساری رات عید دیاں تیاریاں دے وچ مصروف ریہاں۔ آہدے رات ڈھلی ہے، میں اپݨے گھر اچ آیاں، میݙی اکھ لڳی ہے یا اچانک میݙے گھر دے صحن دے ہک کونے چوں ہک مستور دا ݙکھا جیہاں ویݨ ہے، مشکور، ہر کہیں کوں کھاݨا ݙتئی، میݙے یتیم بھل ڳئے نے۔ صدقے، صدقے، میں نوکر ہاں چاچا، تیݙیاں ڄائیاں دے پردے سلامت ہوون۔ میں نوکر چاچا، میں نوکر، ہتھ نہیں بنھݨے۔ اڄ گریہ بڑا ہووݨے، میں عقیدے آلا انسان ہاں۔ میں لاہور دی سیݨ کول اے مصائب حصے دا منگ کے پنے۔ بابا خالی اٹھی ڳیوں، سیݨ کول وت پنا کیوں ہے؟ عزادارو، وت آواز آئی ہے، جے کجھ سمجھ نہیں آئی۔ مشکور آہدے، میں وطناں آلاں کوں کھاݨا ݙتا ہے، میکوں دو بے وطن بھل ڳئے۔ ایں سطر تے امتی نہ رووے، میکوں ݙکھ نہ لڳسی۔ جیڑھا سید ہووے نا، ایں سطر تے او سید ہائے تے ماتم کر چھوڑے۔ آہدے، میں امتیاں کوں کھاݨا ݙتا ہے، میکوں ݙو سید بھل ڳئے۔ آہدے، میں وارثاں آلاں کوں کھاݨا ݙتا ہے، میکوں ݙو یتیم اللہ راسی بھل ڳئے۔ آہدے، جݙاں میݙی اکھ لڳی ہے، ہک مستور دا ویݨ ہے، مشکور، ہر کہیں کوں کھاݨا ݙتئی، میݙے یتیماں دا کیڑھا جرم ہا؟ میݙی زبانی سݨ کے تہاݙی ہائے نکلی ہے۔ مشکور اٹھے، تڑپ کے ݙٹھس، سڄے ݙٹھس، کجھ نظر نہیں آیا۔ کھٻے ݙٹھس، بابا جی، کجھ نظر بھائی جان نہیں آیا۔ جݙاں کجھ نظر نہیں آیا نا، ایویں ݙوویں ہتھ تے سیدو سر تے رکھیس۔ ایویں ݙوویں ہتھ سر تے رکھ کے نا، آسمان دو منہ کر کے بھائی جان رو کے کھڑا آہدے، کون ہے ایݙی عزت آلی پردہ دار بی بی، جیڑھی الیندی ہیں تے سامݨے نہ آندی؟ کنڈ پچھوں آواز آئی ہے، مشکور، میں عام مستور نہیں، میں امت دی خالی ولی محمد دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، زندان اچ عید دی رات ہر کہیں کوں کھاݨا ݙتئی، میݙے یتیماں دا کیڑھا جرم ہا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ بابا جیڑھا اڄاں تک اڄاں عزادار نہیں رونا، بھائی محسن، اے محرم دی 5 ہے نا، پچھلا ذی الحج دے ݙینہہ ہئی۔ اے عید گزری ہے نا، 10 ذی الحج دی رات۔ اے میݙیاں ماواں تے بھیݨاں دے حصے دی سطر ہے۔ میں اکھیں نال ݙٹھے، کوئی غریب توں غریب ماء وی ہووے نا، ڈیرے آلیا، غریب توں غریب ماء ہووے، بھائی جان، کسے دے گھر اچ ماء مزدوری کردی ہووے، بابا، ماء غریب ہی ہووے نا، قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، 5 محرم ہے، او جیڑھی مزدوری کرݨ آلی ماء ہے، عید آلی رات او وی پتراں کوں بکھا نہیں سمیندی۔ اتنا سوچ، بکھے زندان اچ او ستے پئن، نانے دا ناں علی ہے، مامے دا ناں عباس ہے۔ اللہ ڄاݨے مسلم دے یتیم زندان اچ عید آلی رات بکھے کیویں رہے۔ صدقے، صدقے، ہتھ نہیں بنھݨے ویرݨ، ہتھ نہیں بنھݨے، میں نوکر ہاں بابا، میں نوکر سئیں، لکھ واری آکھاں، نوکر چاچا، نوکر ہاں، ہتھ نہیں بنھݨے۔ عزادارو، تڑپ کے اٹھے، اپݨی بیوی دے کول ہے، مونڈھا ہلائس، آہدے جلدی کر، میں ظلم کر آیاں، میکوں نہیں پتہ کہ میݙے زندان اچ عباس دے بھݨینجے مسلم دے یتیم قید ہن۔ بزرگ پڑھدے رہندے ہن، ایندی بیوی اٹھی ہے، جلدی دے نال کھاݨا تیار کیتس۔ جݙاں کھاݨا تیار ہوئے، اے انج بزرگ ٻیٹھے ہو، مجلس دی زینت لوگ ہو، قدیمی عزادار ہو، اے مشکور ہک ہتھ تے کھاݨا چائے، ٻئے ہتھ تے رکھس پاݨی دا جام۔ حالت کیڑھی ہے؟ گریبان چا کے، عمامہ کھول کے ڳل اچ آیا ہوئے، پیریں نعلین کوئی نہیں۔ زندان دو ٻاہلے قدم چا کے رو کے آہدا آندے، شہزادہ، شالا نیندر نہ آ ڳئی ہووی۔ جݙاں زندان دے دروازے تے مشکور آہدے میں پہنچاں، چلو میں ہک جملہ تشریح نال پڑھاں چا، جیڑھا زندان ہئی نا، اے 11 پوڑیاں زمین اچ جھکا ہئی۔ شہزادے محمد مشکور دے قدماں دی آہٹ سݨی ہے نا بزرگو، تہاݙیاں روندیاں اکھیں دی قسم ہے، جلدی دے نال شہزادہ دوڑے، آ کے نا اٹھویں پوڑی تے قدم رکین۔ مشکور دروغہ زندان تے آ کے آہدے، شہزادہ، میں کھاݨا تاں تیݙو گھدی آندا ہم، اتنا جلدی دے نال دوڑا کیوں ہے؟ عباس دا بھڑینجا منہ تے ماتم کر کے پیا آہدے، کھاݨے دی وجہ توں نہ دوڑا۔ آہدے، میکوں اللہ دی قسم ہے، میکوں زندان دی گرمی کھا ڳئی ہے۔ میں دروازے تے ایں واسطے آیا، جتنی دیر تیکوں کھاݨے ݙیندے لڳسی، میں سینے تے ہوا جھلیندا رہساں۔ ہوا آہدی ہے، میکوں قید کھا ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا روحانیت مجلس ہے سید۔ با محسن شاہ جی، اے تیݙا اپݨا خلوص ہے۔ میݙی امید توں سوہݨے آنسو آ ڳئے۔ ہتھ نہ ٻنھو چاچا، ہتھ نہ ٻنھو۔ انشاءاللہ دنیا دے کسے غم وچ نہ رووو۔ سئیݨ تیکوں ڈھڳ بخت لاوے، ٻچاں دیاں زندگیاں دراز ہووے۔ آہدے، شہزادہ، تیکوں نیندر تاں نہیں آ ڳئی؟ اس ویلے محمد ݙوہیں ہتھ سر تے رکھ کے نا بھائی جان، رو کے آہدے، مشکور، اے جتنے بھرا بھراواں دی کمر دا زور ٻیٹھے ہو، بھرا وݙے پیارے ہوندن۔ اے ایں سر تے ہتھ رکھ کے محمد آہدے، مشکور، آپ انصاف نال ݙسا، جنہاں وݙے بھراواں دے چھوٹے بھرا زندان اچ مر ونڄن، او بھرا نندراں کریندن؟ جیڑھا اڄ دے ݙینہہ نہیں رو سڳدا، وت او مسلم دی جوڑی تے کݙاہیں نہ رووے۔ جیڑھا جو اڄ جنازاں تے نہیں رو سڳدا۔ عزادارو، میکوں منبر دی عزت دی قسم ہے، مشکور آہدے، تیکوں کیویں پتہ ہے تیݙا بھرا مر ڳئے؟ آہدے، مشکور نہ روا، اڄ تریجھا ݙینہہ ہے۔ میں پچھا نا ابراہیم کیویں حال ہے؟ آہدے، محمد بخار دا زور ہے۔ آہدے، اڄ صبح دی نماز دے بعد میں پچھے، ابراہیم کیویں پئی نبھدی ہے؟ آہدے، ویر بخار کھا ڳئے۔ او آیا ہی نہیں جیڑھا ہتھ رکھدے تے ایں ستر تے ہائے تے ماتم نہ کرے۔ محمد آہدے، مشکور، اڄ ظہر تے عصر دی نماز پڑھ کے میں آکھے نا، ابراہیم کیویں پئی نبھدی ہے؟ میکوں رو کے آہدے، محمد، میکوں اماں دی مونجھ کھا ڳئی ہے۔ آواز آندی ہے، میکوں اماں ٻہوں یاد آندی ہے، میݙا ہاں لہندا ویندے۔ صدقے، صدقے۔ مشکور آہدے، تیکوں کیویں پتہ جو تیݙا بھرا مر ڳیا؟ آہدے، ہݨ سݨ تے میں ݙساں۔ ہݨ مغرب عشاء دی نماز توں بعد میں سݙینداں، میکوں بھرا جواب نہیں ݙیندا۔ تیݙی منت کرینداں، ہک واری میݙے زندان دا دروازہ کھول، میں ونڄ ݙیہداں جو پردیس اچ یتیم دنیا تے کیویں ٹردن۔ ڈیرے آلیو، میکوں تہاݙیاں روندیاں اکھیں دی قسم ہے عزادارو، میں مر جاواں تے ستر کݙاہیں نہ آکھاں۔ عزادار آسے رہندے، کیونکہ ہک حسرت ہوندی ہے عزاداراں دی، رووݨ دی جو موسم ہے۔ میں کݙاہیں کہیں عزادار کوں نہیں روکا۔ میں انہاں کوں کیوں روکاں جنہاں دا دروازے تے کھڑ کے رت رووݨ آلا سجاد استقبال کریندے؟ استقبال کر کے آہدے، آؤ تساں رڄ رڄ رووو، انہاں دیاں میت تے بھیݨاں رووݨ آلیاں کوئے نہ ہن۔ صدقے، صدقے، انہاں دے میت تے ماں رووݨ آلی کوئے ناہی۔ میکوں جنازاں دی قسم ہے۔ اس ویلے محمد آہدے، مشکور تیݙی منت کرداں، میݙے بھرا دے زندان دا دروازہ کھول، میں ݙیہداں جو یتیم دنیا توں کیویں ٹردن۔ تیݙی جنت دا ضامن میݙا بھرا جیندا مل پیا، میکوں بھرا ملا چا۔ تیݙی جنت دا ضامن میں عباس دا بھݨیجا، مسلم دا یتیم ہاں۔ مشکور آہدے، میں وݙے سید دے زندان دا دروازہ کھولے۔ آہدے، میں وݙے سید کوں ٻاہر زندان اچوں کڈھے۔ جݙاں میں چھوٹے سید دے زندان دے دروازے تے آیاں نا، آہدے، میں مر ونڄاں ہا تے مسلم دے چھوٹے پتر دی حالت نہ ݙیکھاں ہا۔ آہدے، جݙاں میں چھوٹے سید دے زندان دا دروازہ کھولے نا ڈیرے آلیا، میں ݙٹھے کیویں ستا پیا، مسلم دا چھوٹا یتیم منہ دے بھار مٹی تے ستا ہویا ہا۔ تیݙی ہائے نکلی، آہدے، وݙا بھرا چھوٹے بھرا تے ایویں جھݨے جیویں بھرا بھرا دی میت تے جھݨدے۔ ابراہیم دا سر محمد جھولی اچ پا کے آہدے، اکھیں کھولیا، میکوں پردیس اچ کلھا چھوڑی ویندے۔ آواز آندی ہے، تیݙیاں پہرتاں تاں میکوں امڑی ݙتیاں ہن، تیݙیاں پہرتاں تاں میکوں بھیݨاں ݙتیاں ہن۔ عزادارو، مشکور جݙاں ایویں نبض تے ہتھ لائے نا سئیں، بھائی جان، تہاݙیاں روندیاں اکھیں دی قسم ہے، ٻچاں دی زندگی دراز ہووے۔ مشکور ویکھ کے آہدے، شہزادہ رو نہیں، تیݙا بھرا زندہ ہے۔ آکھے، تیݙے بھرا دے علاج کیتے میں کسے طبیب کوں لے آواں، تیݙے بھرا دا میں علاج کرینداں۔ بھائی جان، تہاݙیاں روندیاں اکھیں دی قسم ہے۔ اس ویلے محمد رو کے آہدے، مشکور، میݙے بھرا دا علاج کہیں طبیب کول کوئے نہیں۔ بندہ او روسی جیڑھا عید آلے ݙینہہ بھیݨاں کوں عید ݙیوݨ ڳیا ہوسی۔ ڈیرے آلیا، آہدے تیݙے بھرا دا علاج کہیں دے کول ہے؟ محمد رو کے آہدے علاج میں ݙسینداں، عمل توں چا کر۔ مشکور آہدے شہزادہ کیڑھا علاج، کیڑھا عمل میں کراں؟ محمد رو کے آہدے اے ݙسا تیݙیاں کوئی دھیاں ہن؟ رو کے مشکور آہدے میݙیاں ݙو دھیاں ہن۔ آہدے قسمت دی ڳالھ، اساں وی ݙو روندیاں چھوڑ آئے ہیں۔ گھر لڳا جا، اپݨیاں دھیاں کوں سݙی آ، تیݙیاں دھیاں بھرا بݨ کے سݙن چا، بھیݨاں بݨ کے بھرا سݙن چا۔ میݙا بھرا جاڳ پیا، تہاݙی جنت دا ضامن میں یتیم ہاں۔ صدقے، صدقے، میں نوکر ہاں چاچا، میں نوکر ہاں۔ حوصلے نال میݙا ٻچہ، حوصلے نال۔ اے ماء دی جھولی دا اثر ہے۔ لوک تاں گھر ٻہہ کے ڳلاں کردن، فتوے لیندن جو شیعہ روندن۔ او فتوے لاوݨ آلا آ ݙیکھے آ، ساݙے 7 7، 8 8 سال دے ٻچے چہرے دا ماتم ہی کریندے ٻیٹھن، روندے ٻیٹھن۔ انہاں کوئی مسلم دے یتیماں کوں منتاں کریندا تاں نہیں ݙٹھا، انہاں کوئی جھݨکاں جھلیندا تاں یتیماں کوں نہیں ݙٹھا۔ ڈیرے آلیا تیݙی ہائے نکلی ہے۔ شہزادہ آہدے تیݙی زوجہ وی ہے؟ آہدے ہا شہزادہ زندہ ہے۔ آہدے دھیاں کوں نہ رلا، اپݨی بیوی کوں نہ رلائی آ۔ تیݙیاں دھیاں بھیݨاں بݨ کے جڳاون چا، تیݙی زوجہ ماء بݨ کے جڳاوے چا۔ میݙا بھرا جاڳ پیا، تہاݙی جنت دا ضامن میں مسلم دا یتیم ہاں۔ توں رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ مشکور شہزادے دی ڳل سݨ کے ٹر پئے۔ ماؤ جی، اڄ میں جتھائیں سطر پڑھی ہے نا شہزاداں دی غربت دی، سئیں مومناں میکوں اڳے پڑھݨ نہیں ݙتا، جے میں سمجھا گھدی تاں اڳے میکوں پڑھݨ دی ضرورت ہی نہ پوسی۔ مشکور زندان وچوں بھئی جان ٹرے نا چاچا جی، جݙاں گھر دے دروازے دے قریب ہے، کے ݙٹھس؟ ایندیاں دھیاں بوہے توں ٻاہر آئیاں کھڑیاں ہن، سر دے وال کھلے ہوئے ہن، منہ تے ماتم کریندیاں کھڑیاں ہن۔ بھلا اوے بزرگو، ایݙی ضعیفی سوہݨا ماتم کیتا وے تے ہائے کیتی وے۔ مشکور قریب آ کے آہدے، کیوں کھڑیاں روندیاں ہو؟ پردہ کیوں نہیں وے کیتا؟ آہدی اے، اڳ لاؤں پردے کوں، توں زندان دو ٹریں، ساݙی اکھ لڳی ہے، ساݙے گھر اچ ہک کالے برقعے آلی بی بی آئی جیندا ہتھ پاسے تے ہئی۔ آہدی اے، میں محمد دی خالی ولی ہوئی دھی ہاں، تہاݙی منت کرݨ آئی ہاں۔ یتیم مٹی تے زندان ہی سم ڳئے، پیو گھنݨ آوے زندان لڳیا ونڄاہے۔ او متاں میݙا یتیم، حوصلہ، حوصلہ، حوصلہ میݙا چن، حوصلے نال سہی۔ حوصلے نال بابا، حوصلے نال بابا۔ حوصلے نال چاچا، حوصلے نال۔ حوصلے نال ویرݨ، حوصلے نال۔ لمبی منزل ہے مصائب دی، ہتھ نہ جوڑو نا۔ بابا ہتھ نہ ٻدھے کرو، حکم ݙتا کرو۔ میݙی جو نوکری ہے، نوکر ہاں ویرݨ، نوکر ہاں سئیں، لکھ واری آکھاں۔ آہدے آؤ میݙے نال، دھیاں کوں نال لیس، زوجہ کوں نال لیس۔ زیادہ پڑھ ڳیاں بابا، راضی راہوݨا۔ زندان اچ گھن آئے۔ میں مشکور دیاں دھیاں مسلم دے چھوٹے پتر دے پیراں آلے پاسوں مٹی تے ٻہہ ڳئین۔ اے میں ادب دی ذاکری نال ڈیرے کوں پیار ہے، کچھی دے لفظ سݨدے ہو۔ میں ہک ادب بزرگاں دا کچھی دا درد بھرا سطر آکھݨا چاہنداں۔ ہر ماتمی توجہ کیتی تاں اکھ وس پوسی۔ مشکور دی وݙی دھی مسلم دے چھوٹے پتر دا سڄا زخمی پیر چایا ہے۔ تیں سمجھا ہی نہیں۔ زخمی پیر چایا اس، زخمی پیر دی تلی تے چم کے رو کے پئی آہدی، اکھیں کھولیں آ بھیݨاں عید گھنݨ آئیاں نیں۔ کر لے ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ حوصلے نال او جوانی ماݨے، ماء پیو کوں نصیب ہووے۔ شہزادے دی اکھ نہیں کھلی، مشکور دی بیوی آہدی، ہٹ ونڄو، میں ماء بݨ کے جڳیندی ہاں، اے میݙیاں ماواں تے بھیݨاں دے حصے دی سطر ہے۔ مشکور دی بیوی ہݨ مردن تے مر ونڄن ڈیرے آلے، میں پردہ نہ پیندا۔ بابا محسن شاہ جی، مشکور دی بیوی شہزادے دا سر چاچا جھولی اچ پاتے، سر چم کے پئی آہدی، اکھیں کھولیں آ، ماء ملݨ آئی ہئی۔ ماء دا نام ہے، اکھاں بند ہن، ہتھ ودھا کے آہدے، اماں اساں رل ڳئے ہیں۔ اماں اساں قیداں ودے نبھیندے ہیں۔ سر دا ماتم جتنے ہتھ رکھدے ہو۔ اماں اساں قیداں ودے نبھیندے ہیں۔ اماں ساݙے چھڑاوݨ آلا کوئی نہیں ماتھا۔ صدقے، میں تھک نہیں ڳیا۔ رواوݨ مقصد ہے، مارݨ مقصد نہیں۔ لمبی منزل ہے مصائب دی۔ مشکور آہدے میݙی نوکری ویندی ہے تاں لڳی ونڄے۔ مسلم دے یتیماں دی بد دعا میں نہیں چا سڳدا۔ ݙوہاں شہزاداں کوں نال لیس۔ کوفے دے بھائی جان ٻاہروں گھن آئے۔ ہک قافلے دی ماتمیو گرد ݙکھائی سی۔ میں تیݙے تے سوال کرینداں، میں وی اولاد رکھداں، جتنے چھوٹی اولاد دے پیو ٻیٹھے ہو، میکوں ٻول کے جواب ݙیو، اے 6 تے 4 سالاں دا ٻچہ پیدل کتنا ٹر سڳدا ہے؟ ٻولو، 2 کلومیٹر ٹرسی، 3 ٹرسی، اتھوں زیادہ نہیں ٹر سڳدا۔ میں ایویں آہدا رہنداں، اوہو کوفہ، اوہے کوفے دیاں ڳلیاں۔ مسلم دے یتیم رلدے رلدے ہک تالاب دے کنارے تے درخت ہا۔ مسلم دے یتیم تالاب دے کنارے تے درخت تے آ ٻیٹھن۔ حارث دی ٻانھی پاݨی بھرݨ آئی ہے۔ کنیز جݙاں پاݨی بھرݨ آئی ہے نا تالاب توں، ݙٹھس تاں پاݨی چ ݙو عکس نظر آئن۔ جݙاں عکس نظر آئن نا، اے ایویں ݙوہیں ہتھ سر تے رکھس۔ آسمان دو منہ کر کے آہدی ہے، ملک ہیں؟ نبی ہیں؟ کئیں ماء دی جھولی برباد کیتی وے؟ شہزادے نہیں ٻولے۔ اے 70 تے امتی نہ رہسی، میکوں ݙکھ نہ لڳسی۔ ہووے سید آیا مجلس وچ ٻیٹھے تے سید تھی کے 70 تے ہائے تے ماتم نہ کرے۔ سیدو میکوں ݙکھ لڳسی، میں اشارہ کرݨے۔ آہدی ہے، تہاݙی ذات کیا ہے؟ ذات دا نام ہے۔ وݙا سید رو کے آہدے، مائی نہ روا، جیکوں ذات ݙسیندے ہیں، اوہو مریندا ہے۔ توں تھکا ٻیٹھیں جو تیݙی ہائے نہیں نکلی۔ کیوں شرما کے ٻیٹھا روندیں؟ امتحان گھنݨا ہے۔ جنازے تے امتحان نہیں ہوندا۔ توں پن، میں وی پنداں۔ آہدی ہے، تہاکوں مدینے والے محمد دا واسطہ ہے۔ جݙاں محمد دا نام ہے نا ابراہیم، اس ویلے وݙے بھرا دا دامن پکڑ کے آہدے، ہݨ ݙسا چا، نانے دا ناں چائس۔ ݙوہیں بھرا رو کے آہدن، جئیں محمد دا ناں چائی، اساں محمد دی دھی دے پتر ہیں، عباس دے بھݨیجے ہیں، مسلم دے یتیم ہیں۔ آہدی ہے، آؤ بسم اللہ۔ جیڑھی حارث دی بیوی ہئی، او مومنہ مائی ہئی۔ آہدی ہے، جیندی میں کنیز ہاں نا، او مومنہ مائی ہے۔ بھائی جان، جتنے ماتمی جوان ٻیٹھے ہو، تہاݙی محبت اتنا پڑھا ڳئی ہے۔ آہدی، آؤ، او مومنہ مائی ہے۔ ݙوہاں شہزاداں کوں نال لیس، حارث دے گھر اچ گھن آئی ہے۔ تقدیر آکھاں، قسمت آکھاں، زندگی دی آخری رات آکھاں، شہزاداں کوں تقدیر حارث دے گھر اچ گھن آئی ہے۔ اے کنیز شہزاداں کوں نال لا کے مالکہ دے سامݨے آ کے پئی آہدی ہے، اے ہنی مسلم دے یتیم، عباس دے ہنی بھݨیجے، وݙے کوں حسن سمین، چھوٹے کوں حسین سمین۔ ݙوہاں شہزاداں دی، آہدی، آؤ بسم اللہ۔ ݙوہاں شہزاداں دیاں بزرگو چوٹیاں دھوائیاں۔ قمیض اوہے ہن جیڑھے ماء پوائے ہن۔ کھاݨا تیار کیتس، علیحدہ حجرے چ لے آئی ہے۔ انتظار مکاواں، ویݨ دے قریب آ ڳیاں۔ رووݨ آلیا، حجرے چ آئی ہے، ایویں ٻیٹھی ہے جیویں نمازی تشہد تے ٻہندا ہے۔ اے میں پورے مصائب وچ ہݨ تک تیݙے مجمع دی، بابا محسن شاہ جی، منت نہیں کیتی۔ پورے پنڈال دی منت پیا کرینداں، اتھوں لے کے ٻاہر کھڑے عزادار تک، جتنے تک میݙی آواز پئی ویندی ہے، جے میں نظر آندا پیاں تاں سر چا کے میݙو ݙیکھیں۔ میں روایت سمجھا گھدی، میکوں اڳے پڑھݨ دی ضرورت نہ پوسی۔ مٹی تے آپ ٻیٹھی ہے، مسلم دے وݙے پتر کوں سڄے زانو تے ٻلہائس، چھوٹے پتر کوں کھٻے زانو تے ٻلہائس۔ کھاݨا رکھیس ایویں سامݨے، پہلا لقمہ تروڑیس۔ جتنے ماتمی عزادار ٻیٹھے ہو، بھائی جان، کوشش کیتیس جو میں مسلم دے چھوٹے پتر کوں کھواواں۔ میݙیاں ماواں ڄاݨدیاں نا اولاد کتنی پیاری ہوندی ہے، ماواں اولاد نال کتنا پیار کریندیاں، ماواں کیویں کھاݨا کھویندیاں۔ ایویں جو پہلا لقمہ تروڑیس نا بھائی محسن، کوشش کیتیس جو میں مسلم دے چھوٹے پتر کوں کھواواں، جیویں جو محمد دی نگاہ پئی ہے، کوئی ایس ویلا یاد۔ اے انج رکھیس ڈیرے آلیا ݙوہیں سر تے ہتھ، اچا ویݨ کر کے آہدے، ہائے غریبی، ایہو جیہاں غربت دا ویݨ کیتے ڈیرے آلیا، مومنہ مائی دے ہتھ اچوں لقمہ چھݨ پئے۔ ہکل مار کے آہدی ہے، سیدا، غربت دا ویݨ کیوں کیتئی؟ وݙا سید رو کے آہدے، مدت دے بعد ماء یاد ݙیوائی آئی۔ آواز آندی ہے، جݙاں وطن تے ہوندے ہاسے، اماں ایویں کھاݨے کھویندی ہئی۔ آواز آندی، اماں ایویں پیار کریندی ہئی۔ اڄ پیار یاد آئے۔ سارے شامل ہووو بھئی، سارے شامل ہو۔ حوصلے نال ویرݨ، میں نوکر ہاں، لکھ واری آکھاں، ڈیرے آلیا میں تے ایویں پڑھدا رہنداں، کھاݨے کھوائیں، بھئی جان دو بستر بݨائیں، جیڑھا ساری زندگی نہیں رنا، ہݨ اکھ ڄاݨی۔ لاہور دی ملکہ سیݨ رلی ہوئی بی بی ڄاݨے، رووݨ آلیا میݙی مصلے تے پنیاں کھرائے تے ݙو بستر بݨائن، وݙے سید جی نہ ہتھ ٻدھن، چاچا امداد حسین وݙا سید رو کے آہدے، ݙو بستر نہ بݨا، ہک بستر بݨا۔ آہدی ہے، شہزادہ ہک بستر کیوں بݨاواں؟ وݙا سید رو کے آہدے، نہ روا، جݙاں مدینے وسدے ہاسے، میݙا بھرا ماء کولوں سمدا ہا۔ مدینے چوں ٹرے مکے آئے، میݙا بھرا ماء کولوں سمدا ہا۔ وݙا سید رو کے آہدے، جݙاں مکے چوں ماء توں نکھڑے، میݙا بھرا بابے کول سمدا ہا۔ ماتم کرݨا ای تاں میݙو ݙیکھیں ڈیرے آلیا۔ وݙا سید رو کے آہدے، جݙاں بابے توں نکھڑے آئے، ہݨ سمیندے ای میں آں۔ آواز آندی ہے، جڳیندا ای میں آں، میݙا یتیم بھرا اے۔ صدقے، تیاری کرو نا بابا، سارے شامل ہو۔ جڳیندا ای میں آں، سمیندا ای میں آں۔ ہک بستر بݨائے، وݙے بھرا دی جھولی، چھوٹے بھرا دا سر اے۔ میں تھک نہیں ڳیا، رک ایں واسطے ڳیاں جو میں روایت سمجھاواں، پہلے نفسیاتی لفظ، وت روایت پڑھاں جو پورا مجمع حاضر وی ہووے، ماتم وی کرے تے ویݨ وی کرے۔ جتنے صاحب اولاد ٻیٹھے ہو، 4 یا 5 سال دا ٻچہ مجلس مکے گھر ونڄے، میں کئی دفعہ تجربہ کیتے، توں وی کر لویں۔ چھوٹا ٻچہ راتیں جیڑھے حال اچ سمدے، اسے حال اچ چاچا جی جاڳدے۔ ابراہیم ستے تاں بابے کوں یاد کر کے، انوں رات ڈھلی اے، بابا خواب اچ ملے۔ ابراہیم دیاں اکھاں بند ہن، ہتھ ودھا کے آہدے، بابا، اساں رل ڳئے ہائے۔ تیݙی ہائے نکلی ہے، حارث کمینے دے کناں تے رووݨ دی آواز آئی ہے۔ بیوی کوں آہدے، کون ٻچے روندے پئے؟ آہدی ہے، حارث، کہیں ہمسائے دے ٻچے ہوسن۔ اے کتا ہس کے آہدے، اینج لڳدا ہے جیویں کوئی بے وارث پئے روندے ہووے۔ اینج لڳدا ہے جیویں کوئی یتیم پئے روندے ہوون۔ دروازے آلے پاسے ٹرے، کمرے دے قریب آئے، دروازے تے آئے، تالا نظر آئے۔ ڈیرے آلے جݙاں تالا نظر آئے، چابیاں نہیں ملیاں۔ ماتم کرݨا ای تاں میݙو ݙیکھیں، پتھر دا ٹکڑا چھائے۔ ہݨ مردے ہو تاں مر ونڄو، میں پردہ نہ پیندا، نہ اڄ اپݨے تے ریہے تے نہ باؤ جی تنہاں مجمع تے ریہے تے۔ ایں پتھر دا ٹکڑا چائے، جوانی ماݨے، ایں پتھر تالے تے مارݨا شروع کیتے۔ چاچا جی پتھر تالے تے نہیں، غازی دی بھیݨ دے جگر تے پیا لڳدے۔ ایں تالا تروڑے، دروازہ کھولے، اندھارا کمرہ، ہتھ ودا مریندا ہا۔ ایں ظالم دے ہتھ عباس دے چھوٹے بھݨیجے دے سر تے ہن۔ جیویں جیویں ہتھ چیندا، ابراہیم مٹی توں اٹھیندا ہے۔ کھٻے ہتھ نال ای حرامی ہتھ نپین، سڄے ہتھ نال حرامی تماچا مارے۔ وݙے سید حارث دے ہتھ تے ہتھ رکھے، ہتھ ٻنھ کے رو کے کھڑا تے، یتیم بھی ہیں تے اسیر بھی ہیں، من رب دے نام سوالے چا کر رسولا، میں حاضر ہاں وہ میݙے ویر دے چھوڑ دے والے۔ جتنے ہتھ رکھدے ہو سارے سر دا ماتم۔ وݙا سید رو کے آہدے، میکوں ٹردے ویلے او پارتاں ݙتیاں ہن، جݙاں ٹور سمے رووݨ نہیں آندا۔ نوکر سید، میں لکھ واری آکھاں، میں رک ایں واسطے ڳیاں جو حوصلے نال میں ساریاں روایتاں پڑھ گھناں۔ رووݨ آلے آ، ایں ظالم شہزاداں دے ݙوہاں سراں تے ہتھ رکھن۔ ایندا سڄا ہتھ مسلم دے وݙے پتر دے سر تے، کھٻا ہتھ چھوٹے سید دے سر تے۔ سیدو، میکوں معافی ݙیوائے، جتنے اکبر دے ماتمی ٻیٹھے ہو، بھائی جان، تہاݙیاں روندیاں اکھیں دی قسم ہے، اے چھوٹے دے سر تے ہتھ رکھدا تاں ایکوں جھکݨا پوندا ہا۔ اے جھکا نہیں، ایں انج چایا ہے۔ تلیاں زمین توں پٹیج ڳئین۔ آہدے ظالم آ، حیا کر، میݙے پیر زمین تے نہیں لڳدے۔ آواز آندی ہے، حیا کر، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ حوصلہ جوانو، حوصلے نال میرا چن، حوصلے نال، حوصلے نال بابا۔ ݙوہاں شہزاداں کوں بالا خانے دی چھت تے لائے۔ چاچا جی مسلم دے یتیماں کوں عباس دا بھݨینجا سمجھ کے ستون دے نال ݙو کرسیاں لا ݙتیاں ہن۔ ٻولو، کرسیاں ہن؟ سارے ٻولو، کرسیاں ہن؟ ہو سڳدا ہے متاں کوئی اہل سنت بھائی مجلس وچ ٻیٹھا ہووے، میݙا سنی بھرا، کرسیاں کوئی نہ ہن۔ آدھی ستون آ، ہک بھرا ہک پاسے نال، ٻیا بھرا ٻئے پاسے نال، ایں رسی دے نال ٻنھ چھوڑے۔ وݙا سید آکھیا، حیا کر، ساݙے پیراں تے ورم آ ڳئے۔ آواز آندی، اساں کھڑ نہیں سڳدے۔ ماتم کر نا یار، ہتھ رکھدے ماتم کر۔ کرلا یار، انہاں دیاں بھیݨاں دی حسرت ہے۔ حوصلے نال میرا چن، حوصلے نال۔ اے ماں دی جھولی دا اثر ہے جو ٻچے وی ماتم پئے کردن۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ اڄ 5 محرم ہے، شہادت مکمل پڑھداں۔ ساری رات عباس دے بھݨینجے ستون نال قید ہو کے کھڑے رہے۔ ݙینہہ چڑھئے، ایں عباس دے بھݨینجاں کوں آزاد کیتے۔ اے میݙی سطر نہیں، میں چلو کنجوست نہ کراں۔ اے ذاکری فن نہیں خان جی، اے بھیݨ بھرا دی عطا ہے۔ جیندا لفظ ہووے میں ناں ضرور چینداں۔ اللہ درجات بلند فرماوے شہید علامہ ناصر عباس ملتان آلے دے۔ مالک ایں جملے دا صدقہ اوکوں جنت ݙیوے۔ انہاں G6 to اسلام آباد مجلس پڑھی ہئی۔ ایں جملے تے بھائی جان مجلس مک ڳئی ہئی۔ او پڑھدے پئین، شیعو کربلا توں لے کے شام تک جتنے شمر تماچے حسین دی دھی سکینہ کوں مارے ہن، اتنے تماچے ہک رات اچ حارث کمینے عباس دے بھݨیجاں کوں مارے۔ سارے ماتم کر، رو کے آہدے، نہ مار، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ آواز آندی ہے، ظالم جیویں مارئی اڄ ساݙا بابا ہو۔ آواز آندی ہے، جیویں مارئی اڄ ساݙا ماما غازی ہووے۔ حوصلہ بابا۔ پڑھاں یا بابا چھوڑ ݙیواں؟ پڑھاں چا وت؟ کریسو برداشت بھائی جان، پڑھاں چا؟ زندگی دا کوئی پتہ نہیں بھائی جان، اپݨے دریا تے نہیں پیا کریندا۔ راضی راہوݨا سیدزادہ، میکوں ممبر دی عزت دی قسم ہے۔ ݙوہاں شہزاداں کوں دریا دے کنارے تے لے آئے۔ تلوار نیام وچوں کڈھ کے آہدے، چولے لہاؤ۔ سید آہدے، ظالم تیں مارݨا، اساں مریجݨا، ساکوں نماز پڑھݨ ݙے۔ اوکھی روایت ہے، اے میݙی سطر نہیں۔ میں بھوہاݨے چنیوٹ ضلع دے وچ ایہا لفظ آکھے جو شہزادہ آکھے ساکوں نماز پڑھݨ ݙے۔ ہک انڈیا دے عالم دین ٻیٹھے ہن، میݙا دامن پکڑا نے۔ بھائی جان رو کے آکھنے، عزیز، اے کیہڑی نماز ہئی؟ نوافل تاں ناہی۔ اے کیہڑی نماز مسلم دے یتیماں پڑھی ہے؟ میں کہ قبلہ صاحب حکم کرو، آہدے جتھاں روایت پڑھے میݙی طرفوں آکھے، اے واجب نماز ناہی، اے نماز جنازہ بھراواں پڑھی۔ جیندے بھراواں ہک ٻئے دے جنازے پڑھے۔ انوں محمد ابراہیم دا جنازہ پیا پڑھدا ہا۔ کالے برقعے آلی بی بی آہدی ہے، ماں صدقے، جنازے کئیں سکھائے وے؟ آہدن، میں جنازہ پڑھدا، ساݙے جنازے کہیں نہیں پڑھݨے۔ سارے سر دا ماتم، آہدی ہے، ماں صدقے تھیوی، او جنازے کئیں سکھائے نی، او میݙے سوہݨے ٻچڑے۔ چلو جنہاں ویݨاں نال تیݙی دھرتی کوں پیار ہے، جنہاں ویݨاں دے تساں بھائی جان عاشق لوگ ہو، ݙوہاں بھراواں جیندیاں ہک ٻئے دے جنازے پڑھن۔ اے آہدے چولے لہاؤ، وݙے سید دا چولا لہایا ہے۔ چھوٹی اولاد آلیا، چھوٹا تڑیاں کھلیندے، گݙی نہیں کھلدی۔ کائل ابراہیم سڄے ݙیہدے، کائل کھٻے ݙیہدے۔ محمد رو کے آہدے، ابراہیم سید ہو کے موت توں پیا ݙردے۔ ابراہیم محمد دے ڳل اچ ٻاہیں پاتیاں نا، آہدے موت توں نہ ݙردا، آ یاد ڳئی اماں۔ او جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی اے، ناسی ہنج سکدی ساݙے والاں توں، جݙاں کنگھیاں ݙیندی رہی اے۔ جتنے آیو ہتھ رکھدے ہو سارے سر دا ماتھا۔ ابراہیم رو کے آہدے، کئی وار پوا کے او چولا میکوں کئی وار پویندی رہی اے۔ رو کے آہدے، انج بٹن کھلیندے نا۔ گرمی زیادہ ہے جو توں تھک پیا ہیں۔ رووݨ آلیا، تیݙیاں روندیاں اکھیں دی قسم ہے۔ ایں ویݨ دے بعد محمد اپݨے بھرا کوں ہاں نال لائے۔ ہاں نال لا کے بھائی جان، اے اس طریقے نال، اے انج ہاں نال لائس، بھرا دے رخسار چمیس، وت قاتل ݙو ݙٹھے۔ محمد ابراہیم دا سر چم کے رو کے آہدے، جے اے آہدئی تاں لہا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، اساں مݨ دریا تے کُس ونڄݨے وو، نہیں ماما مدد کوں آندا۔ چھوٹے بھرا وݙے دا ویݨ سݨیا، قاتل ݙو اشارہ کیتا ہے، آہدے محمد کیویں چولا لہاواں، اے جھݨکاں ݙیندا ہے۔ میں توں ڳنڈھ نہیں کھلدی، میݙا ہاں ویندا ہے لہندا، میکوں پچھ ݙے۔ چلو، اے محرم دی مجلس ہے، جیڑھا ماحول بݨ ڳئے بابا جی، جتنے زوار ٻیٹھے ہو، مولا دے زوار ہو، جیڑھے نہیں ڳئے جھولی چا کے دعا پیا کریں، اڄ 5 محرم دے ݙینہہ دا صدقہ، میݙا اللہ تیکوں مسلم دی جوڑی دے جنازاں دا صدقہ، جیڑھے نہیں ڳئے انہاں کوں جلدی مسیب لے ونڄ۔ اے مسیب او منظر ݙیکھن، میں او منظر بݨاوݨا چاہنداں۔ اے انہاں نوں ٻچیاں کوں ممبر آلے پاسے بھیڄو، ایں ٻچے کوں ممبر آلے پاسے۔ میں او منظر ݙکھینداں جیڑھے مسیب دے زوار ہو، تہاݙا ذہن پہنچ ڳیا ہوسی۔ او کیڑھا منظر بݨا ہوئے، برداشت کرو تاں میں منظر وکھینداں۔ جݙاں زوار صاحب اساں بساں توں لہندے ہیں، حرم وچ قدم رکھدے ہیں، سامݨے تصویر بݨی ہوئی ہے۔ اتھاں کیڑھا منظر زوار صاحب بݨا ہویا؟ مسلم دے یتیم انج ہتھ ٻدھی کھڑین، وݙا گردن جھکائی کھڑے، چھوٹا آہدے پہلے میکوں مار، وݙے بھرا پیواں دی جھا تے ہوندے نا۔ حارث تلوار کڈھی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں بلند کیتی ہے، حوصلہ ݙیسو ٻچے کوں۔ بلند کیتی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں وار کیتا ابراہیم اکھاں تے ہتھ۔ مدینے دا منہ کر کے آہدے نت ماݨ کریندی او ہاویں اماں ساݙے سامݨے پیکے گھر دا جنازے لیا سو۔ رو رو کے آہدے نت ماݨ کریندی او ہاویں اماں ساݙے سامݨے پیکے گھر دا، میݙے ویر عباس دے خوف کولوں وو ہے شام تے کوفہ ݙردا۔ سارا مجمع وت اڳے جمع ہو تے سر دا ماتم کرو۔ جنازے ممبر آلے پاسے لائے ہوئے۔ ڈیرے آلیاں ماء ابراہیم دا ویݨ سݨیا۔ جتنے ماتمی او وت ماتم کرائے۔ ماء رو کے آہدی ہے، نہ ظالم اینجھا مار، ہائے میں صدقے تھیواں۔ اتھاں ماواں کریندین پیار، ہائے میں صدقے تھیواں۔ جنازے اتھائیں روک ݙیسو، ہݨ سارے سر دا ماتم کرو۔ بی بی رو کے آہدی ہے، ظالم دے ہن ظلم نرالے، ہتھ ودے بݨدن میݙے چوٹیاں والے، میں ݙیہدی پئی آں انہاں دے ترٹدے ویندن۔ اتھائیں جنازے روک ݙیو، اتھائیں جنازے روک ݙیو۔ غازی دی بھیݨ ہݨ ایہو جیہاں منظر ݙٹھے۔ بی بیاں آہدین، غازی دی بھیݨ کیا ݙٹھئی؟ غازی دی بھیݨ رنی ہے، رو کے آہدی ہے، موت مالک خون بھرا دا، رو رو کے ودا مݨ تے آہدا، کیڑھی ڳل میکوں گھدی ڄلا ویرݨ دا۔ آواز آندی ہے، رلے آیا سے، کلھا چھوڑی ویندا ہے۔ سارے سر دا ماتم، ابراہیم رو کے آہدا ہے، نت ماݨ کریندی او ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا میݙے ویر عباس دے خوف کولوں وہ ہے شام تے کو۔ سارے سر دا ماتم کرو۔ ماء رو کے آہدی ہے، ٻچڑا میݙا دا آخری ٹائم ہے، بھیڄ چا پاسو کو ویر حسین، میں ݙیہدی پئی آں انہاں دے رخسار ہن لالو۔ سارے سر دا ماتم کرو۔ ماء رو کے آہدی ہے، ٻچڑا میݙا دا آخری ٹائم ہے، بھیڄ چا پاسو کو ویر حسین۔ ماتم حسین۔ وت سارے سر دا ماتم کرو۔ ابراہیم رو کے آہدے، نت ماݨ کریندی او ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا میݙے ویر عباس دے خوف کولوں وہ ہے شام تے کوفہ ݙردا۔ سید حکم ݙتا ہے، تواں سارے ماتم کرو۔ ماء رو کے آہدی ہے، موت مالک خون بھرا دا، رو رو کے ودا مݨ تے آہدا، کیڑھی ڳل میکوں گھدی ڄلا ویرݨ دا۔ وت سارے سر دا ماتم کرو۔ رو رو کے آہدے، نت ماݨ کریندی او ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا میݙے ویر عباس دے خوف کولوں وہ ہے شام تے کوفہ ݙردا۔ غازی دی بھیݨ رنی ہے، رو کے آہدی ہے، کہ ݙساں موت مالک خون بھرا دا، رو رو کے ودا مݨ تے آہدا، میکوں گھدی ڄلا ویرݨ دا۔ تو لال رقیہ۔